انت عندك درس العقل شوية. هلا ابوي، هلا ابوي، ما صارت. ايه انا ما اظنك في العيادة هني من امس انت جاييني تقول لي يا دخيلك يا دخيلك ابغى اشتغل من السودان. عندك ضرسك اي وحده اللي من هون تحت. هو احنا علاجنا بالمساج. ايوه بالمساج. بقول لك ضرس. لان هاي المساج ياثر على يرخي الضرس. بدال ما نعطيك ابره احنا ما نعطيك ابره. ايه اظبط لك المريض. إيه؟ انفخ لك على 90 وانت ابدا اشتغل. يلا ان شاء الله. انت بس رتب الامور. لا يعني الاله ننفخ على 90. الاله لا. الاله لازم تتنفخ على 90. إيه؟ ما انت الاله يا استاذ. لا بس لو تحط الاله يا استاذ. لا ما لا بسم الله، لا بسم الله يشفيك. بسم الله بسم الله. قلت لك تعال انت باكر عندنا عيادة اسنان، فانت لازم. انا اساسا شغال طب. بسم الله الرحمن. عمي شو شو يعني شوف ردة فعلك كيف. مثلا انت كده راقد عاين هنا، ركز ركز. لا دكتور لحظة لحظة لحظة، قاعد نقص لك ردة الفعل. لحظة، غمض عيونك تماما، غمضيها. فانت على اساس انه خليها مغمضه. لا لا هذا دكتور، لا هذا ضرسك العقل. لا شوفي هذا ضرس العقل. لا لا شوف شوفي انت عملت شيء الجهاز. لا تسوي بالكهرباء مش ضرس. ضرس. ضرس ولا ضرس؟ لا ضرس. اديني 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 شو دكتور؟ اديني يا حبيبي. اديني شو؟ اديني مراية. ها؟ اديني مراية. وين؟ مراية. يا دخل دكتور كيف هتشوف؟ انت منو؟ نحن دكاترة معتمدين، يعني نحن دكاترة بنعرف شغل الطب كويس. ارقد يعني اكيد. ارقد ارقد ريح معلش. ها؟ ما في كهرباء، هذا كرسي. انت في كهرباء؟ طلعت الشيشة؟ طلعت الفيشه؟ لا انا ما بدي. لا لحظة لحظة. لا هي انت بتعمل ايه يا عم؟ يا عمي لحظة يا عم، يا عمي لحظة. انت بتعمل ايه؟ قاعد افحصك انا. لحظة. لا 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 معلش لحظة. لا خلاص شكرا. لا خلاص تمام. في الظهر يا عم بقول لك خلاص خلاص تمام. لا انت شو خلاص خلاص بتعمل ايه؟ انت شفت الكلية؟ شفت الكلية؟ قاعد نفحص الظهر. لحظة بقول له حضرتك ضرس وجعني دايما الظهر ومالي الضرس. لا لا معلش انت جاي درس؟ دقيقة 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 يا استاذ يا استاذ دقيقة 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 دقيقة. وسع يا اخي. اربطه اربطه اربطه. واي تربطه. اربطه اربطه. وسع. اربطه اربطه اربطه. لحظة لحظة لحظة. خلاص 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 يا بركة الكاميرا خفيه الكاميرا. وبعدين انت ليش عم تلسعني؟ انا ما قاعد وين امسك. ما بدي. ايوه لحظة لحظة حبيبي لحظة حبيبي لحظة. امسك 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 يا معين. امسكه امسك امسك امسك. خليك فوق. امسك خليك فوق. امسك. تعال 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 تعال. طب لحظة اوعى يا عم. انت يلا بسم الله. جيب السكينة. اوعى يا عم. لحظة لحظة يا عم. لحظة. انت بتعمل ايه؟ لحظة يا عم. لحظة لحظة. اشيل ايه بس؟ هثبتك. اوعى يا عم. يا عم لحظة يا عم لحظة لحظة يا عم لحظة لحظة. كاميرا خفيه يا عم. كاميرا خفيه. كاميرا خفيه يا عم اهي. ده اوكي ده اوكي. ميس ده ميس. دي كاميرا نحن عاملين فيك مقلب. نذيع عطل نذيع. اوكي اوكي قولي اوكي اعرضه. نذيع. نعم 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 نعم. وين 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 حياتي؟ شوي شوي على الناس. عيب عيب اخوي. يعني قدامي انا ريلها واقف مني قاعد اخذ لي اغراض. كيفك شو اخبارك؟ شو كيفك شو اخبارك حياتي؟ عيونه خضراء. عيونه خضراء. عيونه خضراء حق نفسه يا عزيزي. لا انت حتى لمسته. انت كنت عم تعاكسني وقلت لي هاتي رقم تليفونك صح؟ عيب. كم رقم تليفونك؟ عيب يا حياتي. ايه حاضر. شو رقم هذا جايب منك 12 ياهل. كتر خيرك ان انت راضي تعيش معاها. انا والله بالعافية. انا عندي 10 عيال منها وصاكه علي. ده انت كتر خيرك. ايه ده؟ انت جيت في وقت محرج معلش يعني. sorry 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 sorry. حلو شعره. ما هو شعره حق نفسه حلو وحق اللي معاه حلو، وانت ايش طبابها؟ عيب يا ام خميس. انت بطلقت طلاقك على الطلاق على هذه. بقول لي روحي. هو الله يكون في عونه. لا ما تقولي لها يا روحي، ما تقولي لها يا روحي. تقول لي روحي. شيل ايدك ممنوع. لا ما تلمسنيش ما تلمسنيش. انا اللي بلمسك. انت ازاي تلمسني؟ تعبتي ام خميس. عيب. طب خليك ام خميس. انا شعر، انا مش ما عنديش شعر، انا كمان صلعه اهو. اهو صلعه اهي اهي. فين الشعر؟ حبينا بعض من اول نظره. عيونه خضراء. ما هو عيونه خضراء حق نفسه. انت خل عنا انت وياه. يا خلاص okay okay okay. خلاص okay يا حياتي. ما هو انا ما اقدر صراحة الوزن. سمعني. لا سمعني. سمعني، سمعني ثاني، منك محترم. لا يا سمعني. حياتي، لا يا سمعني. حبي، لا يا حياتي، ها؟ هدي على بنات الناس سمعني. خلاص ما تتوج. لا سمعني، لا. سمعني. لا. سمعني. قوم، تعال يا حبيبي، تعال. هذا البطل انس تعال عبد يا الله. حياتي، تعال. بص هناك لابس، ها؟ Okay. ايوه ايوه، كويس. ادينا ضحكه كده. ايوه. Okay.